بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين إن شاء الله تعالى وعن قبل الله بإن آيات صدن إيا أفر إلى آيات أفرتنات وسورة براء وحاه الرئيسي اتخذوا أحبارهم والرهبانهم أربابا من دون الله رهبانت إيا أحبارت أحبارت وعلمة اليهودة رهبانتنا وعلمة النصارى كو كنيسدها كو خيلان او اثر راع اي او بخيان اثر راع انغه دوشا انغه سارين كو كنيسدها اثر راع لدي جيراي ربيال بي كدغتين وي عابودين هي ول مسيح ابن مريم marka masiixa ina maryamada isaga way ku khaldameeno markii waa wiil ilaahi bay leeyno isaga waxba kama arag kuwa kale waxay u xalaaleeyaan way ku raaciyeen waxay u xaramayeen saasi rabiyaal uga dhigteen marka shayga haduu qofku caabudayo oo rabbi ka dhiganayo rabbi baa tahay inuu ila waxba shardi maaha marka allah wuxuu leeyahay lama amrin goma amru ila li yaabudu ilaahan waahidan alla kaliyana caabudan baa la amray la ilaaha illa subhanahu wa amma yushrikuun يريدون ليطفئوا نور الله بأفواههم وحي ربا النور كالله دينة إسلام تي القرآن كريم كالدعاية إيا الضوض إني خدمية الله نواد إلي سبحانه وتعالى ويأب الله إلا أن يتم النور ولو كره الكافرون الله سبحانه وتعالى سفدي سوحا كمدا إيا الرحمة ديس هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق والله الرسول كيسا إناد دي حنون وعلمك يدين حق عباده ليظهره على الدين دينه ضن انه كسر رئيسيه كله ولو كره المشركون يا ايها الذين امنوا يا ايها الذين امنوا مؤمنين تي ان كثيرا ان بدن او من الاحبار علماء يورباني كنيسه غلياشا علماء دي هره نو لقوين جيرين صوفيه اينا دي جيرين صوفيه النصارى لفظاسان اسك ديدن ما دام دد انغيه صوفية شاغل أيان وتاوات كير ديدي مركز ربانتا كوا كنيسة ده جوغا ليأكلون ويعون أيان أموال الناس دادك حوله إيسا بالباطل بلاش يحق دره كعوني ويسدون دادك نوي كهر جوكسا عن سبيل الله ألا وددي سيكور جوكسا علماء داس يهود أحبارتا علماء النصارى دي ربانين تيهي kanisadaha jooga ee durbaanka tunta dadka xooliisa way ka qaadanayaan ilaah marka waxay uga qaadanayaan waxay iska sareysiinayaan iyaga waxay yihiin inay wax u heli karaan ay wax seen karaan bilmarta duco oo kale bay dhigi karaan waan dambigaagan dhaafi dambigooda la dhaafi haddii kanisadaha agteena dambiga dadka loo dhaafa lacagta inta badan laga qaata dambigaagan ku dhaafi baa la dhigi waxa weeye way sidoo kale dadkana waxaan xaq ahayn bay u sheego baadila way sidoon aan sabilillah saasi xoolaha ku cunaa waxa lamida culima usoo culimadeena lamida dadka afmiishaarima dadka xoolaha kaga qaata qofku haduu ila waan baahnaa waxa la isiyo iyo waxa la yee taro dib male haduu ilaado war heer saraanahayo cirki iyo dhulka kugu soo ridi waan duulaa iyo sidaas oo kale oo dadka saas kaga qaata waa kuwan oo kale waxba kama duwana way markaa waa mas'alada cajiibka ah way يا أيها الذين آمنوا ضدك مؤمنين تأهوا إن كثيرا إن بدنوا من الأحبار علماء يهودة أيوا الرهباني علماء النصارى لا يأكلون ويعون أموال الناس ضدك حوله سب الباطل بلاش بيك هذعوني ويسدون ويكهر جوكسا ضدك عن سبيل الله كتاب عن هيا وقصة الطائبين إلى إله بغل فروحه توبك أنتي قري hal nina aad nin qaysab u aha nin qaysa marka gabadh baa u timid gabadh xalay wax baysay baa idan bid dhaaftay isaga sheekaynaya kursul qufraan uu ku fadhiisay uu idan bid dhaaftay markaas wuxuu isweydiyay talo adiga ku idan bid dhaaf qayski ka sareeyay buu tagay wari wadan anigu idan bid dhaaf aniga idan bid dhaaf suuya qayska weyn baa ku idan bid dhaaf wuxuu idan qayska weyn yaa idan bid dhaaf waniga daabuuray waxa lama sheegay sidii buu ku muslimay ninki sidii buu ninki ku muslimay marka dadka waxay kaga qaadanayaan waan ku dambi dhaafi bay leeyahay sidaas oo kale la yaakuluna amwaalan nas bil baadili way suduna an sabilillah walladina yaknizuna kaydaysta
الذهب ذهب كأيوة والفضة فضة ولا ينفقونها عن بحنن في سبيل الله ألا دكتي عنه بحنن الزكاة كبحنن فبشرهم أقوب بشاره بعذاب عذاب ألي من أكلل كنزي قال لقاها محال إلى وحكيتك يا كنزي الليلة لقاها وعاد وحكيتك كنزي الليلة لكن هذا وحلو جدا حولها مركان زكاة لقى بحنن وكنزي وأن حوله سيع الشدي أوين وحكى بحية ديلون تدك حوله هذا الزكاة أن كبحنن عذاب بيكوب الشارسين عذاب اللوغو بشارين نحوله هذا قيامها نسيد اللوغي لوابدارك الدونت والذين كوا يكنزون كايدا يستاه الذهب الذهب كأي والفضة أو هايسته ولا ينفقونها عن بحن في سبيل الله فبشرهم وبشار بعذاب عذاب أليم وقلل صحابة آيات نوعي لبتو حيدهم يا رسول الله محن حولك هدق أنه هدي هدي وحل كيديسين ودن أي سيدا نقدين لسانا ذاكرا وقلبا شاكرا وزوجة حسنة النبي عرب ذكري له يا قلب شكري زوجة حسنة انت ساكو فلان بك ماشي على كل حال وحوي قفك حولي زي كذا كوبعيه ماشي مسو غلي وين يوم مال بعذاب كان لوغو بشارين يا يحمال لكولولين عليها في الضدي يذهب كي في نار جهنم جهنم نار تيدا لوغو كولولين فتكوا وا لوغو غبي بها في الضدي جباههم وجهودا يو جنوبهم دينعودا يو ظهورهم دبركودا يقال لهم حلودي هذا كانوا ما شيء ويكرسهم اتكيدستين لانفسكم نفتين ادو كيدستين اذا زكدا كبخينن اي فذوقوا الدميه ما شيء كنتم ادهدين تجدون قوه كيدستا حالي دي صفائح سلحيه وا وين با لغا دغي ذهبكي يا فضدي زكدا لغا بخينن نارتا لغو سو كولولين سداسا لوغو كروادي marka ruuxi inta maxsharka la taagan yahay cadaabkii kale waa goonidiis inta maxsharka la taagan yahay halkaas ay lagu cadaabayaan markii dadka la kala xukumo inuu jannada galo waa suurgal haduu acmaal kale u leeyahay laakiin ciqaabtaasa waa sida dhibaatada weyn waxa kala xoolaha zakada ka bixinin uu nabigu yiri waxa uu iman ruuxi mas daran oo labada abuurka kicinaya markaasuu dhih war maxaad ahay wixii aad la baxayseed bixin weydii baan ahaabuu dhih markaasuu gacanta afka gelin oo marba meel qabsan waa ciqaab iyaduna haysata dadka zakada bixinin gobolkeena sidaan ku aqaano zakada lama bixiyo gabdhahana dhalka lama siiyo sidaan ku aqaano meherka laftiisana gabdhaha waa laga meermeeriyaayo ruuxa ugu roon baa ila iga cafi waa ka ugu roon wax wax siin ma jiraa waa masaa'il ina haysato dhibban yawma maalin bi cadaabka loogu bishaareeyay yuxmaal la kululeen calayha fidadi iyo dahabki في نار جهنم جهنم النار تهد عليه هذا وحاب ما نصلوا قد قي لعثت أوي فتكوى والقوق بها في الضد يذهب جباههم وشي قودة وشي يالكوضي وجنوبهم دين عيوضة وظهرهم دبر كوضة وصدح دين ميلوذين وقوقي من بطنين حقا يدبر كي وشي يقال لهم حلودي هذا كان ما كنزتم وحد كيدي ستين وي لأنفسكم نفتين أكيدي ستين فذوقوا الدمية ما شيء كنتم هذا إذا تجنزون قوة كذا إنت إنت ما حشرك اللي شو بس إذا الله عقابه بركة دم بدي هذو أعمال خلاصي عن ليه هاي والصور قال إنه جنة دقلو إن عدة شهور بلاها تراضون عند الله ألا أكتيس 12 شهرا لبقي طبم بالأدوي في كتاب الله إلهي حكم كيسة كذا كويه لوح محفوظ كيسة أقو قرينه هذا في كتاب الله حكم كالله إنه لا نهاية لوح مفروض كيكو قرينهم يوما مالين بي صداء هايين خلق السماوات سمد الله أبو برأي لقى سواب الله يوال الأرض منها وحاكم إذا أربعة أفر حرم أو حرمالي ذلك الشرع قاسي إني بلوه لبية تبنيهين أو بلا حرماليهين الدين القيم والدين تتوصا فلا تظلموا الظلمين فيهن بلها أنفسكم نفتين هذا الظلمين بلها ترى ضوضه ما لنتي أرض ذي سمد الله أبو رجل قصوا بلا أبو الله بيه طبعا نبقى السيدة يبرق أوه ريقيين هم بأوه ريقيين بوه اسبدل المال مقعيه هوضنا وعلى قهد هذا الله وحوي وقت قيل لهم مقع بحيي وحي تشوقي وي
في المتر الربيع الأول هي الربيع الثاني وقت الدوغادها لو مقع بحية كدب إلي تلال قلما صورة قلما جماد الأول هي جماد الثاني وقت بيوه فرديان وقلال تيرو يالو بحية رمضان وقلاء وقت كليل وعقوبة رمضان وعرمضة وعقوبك يالو بحي مقع مقع بحينتا وقت عربت مقعيها بحين يسي وحي تشوغي بلول بلوغو مقع بحين لكن دي هذا يسبدل بدما تلال بيكوه قلما يكوه قلما samadii ardooda maalintii la abuuray inta umbay ahay afar xurmala kamida waa dhul qaada dhul hijja muharram iyo rajab way saddexda hore isku xigta iyo rajab way ma bilaa xurmada marka carabtu waxay kula isticmaal jireen way ino soo socota way kala amaahan jireen in iddata shuhur bilaha tiradood bilahan de xisaabta waxa way litaclamu adada sinina wal hisaaba oo xisaabteenu ku kala garan ibaadada iyey deynta iyey muddada iyey ciddada iyey waxa la wixii sharci ku taaluqa bilaha inuu ku tirsanayna dayxaasaynu ka tirsanayna marka biluhu qaarna 29 bay noqon qaarna 30 bay noqon bilmatal nabigu 900 bu soomayo soon aan toomamnin ma jiro soon walba 29 bu noqonay marka biluhu waa sida in ciddata shuhuri bilaha tiradood indallahi allaatiisa 12 shahran لبي يتبن بلودوي في كتاب الله إلهي كتاب كيسيسا كيهين يوم مالين لغسوا بالله خلق السماوات سمدوا أبو رأي والأرض منها وحاكمذ بلها أربعة أفر حرم وحرم له ذو القعدة ذو الحجة محرم يرجم ذلك بلها لبي يتبن كأه إقاركوت حرم لهيهين الدين الدين ويألقيم أطوصا سيديهين وإن لغود رغمه فلا تظلموا هظلمين فيهن بلها أنفسكم نفتين هظلمين بركة فيهن ذا ضميرك يقول وحي إليه فيهن في الأشهر الحرم بلها حرم ذا ذاتك هظلمين بلها كلب ظلمك وحرام عبد الله بن عباس وحليه بلها ورنبا لشيغي بلها سيقار ظلمك هلوداي بلها ورنبا لشيغي عبد الله بن عباس إليه فلا تظلموا هظلمين فيهن بحضولة أنفسكم نفتنا waxaa looga jeedaa tinka walaalka ah dhibaysa waa walaalka waa naftadi waqatilu la dagaalama al mushrikeena mushrikeenta kaafatan dhamaan kama yuqatilunakum sida idin la dagaalamayaan kaafatan dhamaanto wa'lamu ogaada annallaha allam al muttaqina kuwa allahu ka baqayni yahay marka musiiba mushrikeenta ma layin oo la dagaalama hadii xaramka haday yimaadaan in inagu bilaabin la dagaalamayaan وقاتلوا لدك ألم المشركين مشركين تكافة دمان كما يقاتلونكم سيدي إذن لدك ألم ينكافة دمانتون هو كالهالين ألمي وعلموا أقادة أن الله ألم على المتقين متقين ثم عوديها وحويها إسكوها لي الله سبحانه وتعالى إنما النسيء أماهد زيادة كردنوية في الكفر قال لمدين الكردية يضل وحالغل من به نصيئات الذين كوي كفروا قالوا بي يحلونه بالبي حلالين عاما سند ويحرمونه وي حرامين عاما سند ليواضئوا إن يوافقان عدة ما حرم الله بله الله حراميي وإن دقال لقلين ترضو ذي إن يبوحيان فيحلوا وحي حلالين يان ما حرم الله wuxuu alla xaramayay xalaalaynaya zuyina waa loo qurxiyay lahum iyaga suu amaalihim amalkooda kiisaxun wallahu allana la yahdi mahanuniyo alqawm qawm alkaafirin oo gaala qoladan carabta afar bilood oo xurmada ma la sheegay way ku xogsan jireen oo dagaalka iyo deyntay reer weeraraan oo la soo dhacayaa lagu xogsan jiray marka waxaa dhigtay saddex bilood isku xigta oo ina waxba soo dhicinayna dagaal galin yaa dibaato u geysatay marka nin boqora istaagi meelaha muslimka la isugu yimaado dhageysta ligama daba hadli karo liimana jawaabi karo bishii muharram ahayd safar baan ka dhigay bishii muharram ahayd buu magaca safar u bixin bas dagaal baa la qaadaya halkaas ay ka sii wadanaya sanadka dambana muharramta lafteedii yey xaramayna muharramnimadeedii bi sanadka dambana u deynaya safar bay marka yey dagaalka galaya marka sidaas ay ku dhaqmayaan marka waa sida wax sida loo leeyahay wa ama amaad waxa weeye bisha muharram
يسافر بحنايا ويشقيسنايا ويلقد بسيدهم بكو ودي وين بلاهم بسايسو دمر بالبي امانو رجب وكلي بالكلا كوما غابيو سدا وين انما المسيح اماهد بلاه لكلا امان زياده كردين ويه في الكفر قالمد الكردين اول بقالمد اي اهاين يهدنا شرعي ميل كغه دحين يضل ولو من به اماهد الذين كوي كفروا قالوا يحلونه وي حلالين عاما صند بشع يضع بالبنت المحرمة وكله ويحرمونه ويحارمين عاما صند كله ليوادئوا سعي اوافقان وضبولان عدة ما شيء الذي حرم الله الله حرام يلي وبليه حرمضة لها يأفر كدقيا انت بليه حرمضة لها نحضو هذا حلاليستان يبلك لكب حين يعني ماشي اما صند كده يدي بيحارم لماذا يدك الدينية فيحل وهي حلالين ما حرم الله الا وهو حراميه زينا ولو قرحي لهم يغسوا اعمالهم اعمال شوده بدي حميد والله ألنا لا يهدي مهنونيو القوم قوم الكافرين قال الله مهنون اسلام يعني قال لمده حد هدي قاعده وين الله هنونن ما وهيركا قاعده قولدا سدا لو شيغ انغه ما حد ملين انغه قف كسو اسكو ديا sharciiga inuu wax ka bedelo oo isagu fikradiisa wax kaga bedelo oo dastuur dadka u qoro sida lagu dhaqmayna bal qofka maxay kula tahay heer ku taagan yahay Allahu akbar ya ayuha alladina amanu mu'minin tiye ma lakum maxay idin sugnaadi maxaa leedihiin weeye macna af Soomaaliga war maxaa leedihiin ila qila lakum markii li idin ku yiraa in firu baha fi sabilillahi alla dirtu bi hujjihatka aada ifa qaltum أد عصلان إنسان أد وهسان إنسان وملتم إلى الأرض ساقل هذا س لب معنى معنى هذه عادية ها هي معنى إلى شاء إلى شذا معناها إلى دفاعين تضمين بال إلى حق اللغة حق بلاغة تضمين معنيه سي عادية ها هي معنى كله يا كل احتدى إلى ذا معناها كله سو صارس يا أيها الذين آمنوا مؤمنين تيجي ما لكم حائدين أهذي حائدين قبل ما نعينه إذا قيل لكم مركي اللي إذن كوي راضوا انفروا بحا في سبيل الله ألا درسوا بعجهات كآدة إذ ساقلتم أضع صلاة نيسان إلى الأرض اللول كان أضعوا إلى نيسان وحا حوصة اللول كان قمان معها وحيابا حوصة اللول ليلة وكننك أخلد إلى الأرض وكيلي وحي حوصة راحدي وحيابه حوصة إن قيمها لهم قول له بل كأرضنا اللول كما إذ ساقلتم أضع صلاة نيسان إلى الأرض نلك حقي سنة أذوق إلى نيسانه وحيابه هوسع عن قيمة لهين وجهات كذي نيسان أرضيت محاضرة لكان نقطة بالحياة الدنيا نرشان من الآخرة بدل الآخرة إنك هو آخرة كوب بدلنا يم أدون تنعم هذا يتكدر تنبلي أدونك وحب ما من تا وحال إلى بدل بال إلى مرك وحلا عرابي ومن بدلي أوين أرضيت محاضرة لكان نقطة بالحياة الدنيا نرشان من الآخرة بدل الآخرة آخرة بدل كين فما متاع الحياة الدنيا الدنيا ذا قاوان صاحبها يضمها في الآخرة في جنب الآخرة آخرة هذه لا بربر دقو إلا قليل وحي الموي الدنيا ذا سيدة هذا هذه آخرة لا بربر دقو حوما هذا يقول دي بسود دراسي لحدا سنة شوكتا أما كنتن سنة أما أفرتن سنة هذا نولوش هذه دي بسود دراسي وحما هذا صومر ولي وحبال ما كونما يروح يا ربي بكلنا خد أحد يا صومرت وحباب ما أحب بلدي بدرس وردوية مالنتها قصة وحلو شيء هذا قصة ما حديث ما نبي الله يحبا وحوشري كن يكون سنة يوشري أفرت سنة قبل الوحي سقال بقول يكون تون وداعيها يلي حدا سنة كده ما يسي أظن أنت هالشوشري على كل حال وحال جريبالي مركو دماني أنت هاي كلها wuxuu aqal intan afafkan ka galay dhinaca kale oo gabxan bay la tahay waa qisataas ma aha hadiis ma laakiin waa ibra weyn waana sida uunba Allah wuxuu leeyahay faman mataa al hayati dunya noloshaan gaaban raaxadeedu ma aha fi jambil aakhirati aakhira dhinac dhigeeda ila qaliilun yarmooyaan ila tafiru haddad bihi weydaan oo dagaalka aadi weydaan يعذبكم الله وإذن عذاب عذابا عذاب أليما وحنوشيا ويستبدل وكبدل قوما قوم وغيركم إذن كأنهين
ولا تدروه الله وحبا يلي ميسان شيئا شيئا والله ألنا على كل شيء شيء لا أركه قديرو كي كروي هذا آيات دانو عامها آهاته تبوكا دقال كي تبوكات إخوم لقدو لي وقت وحي أهيد كل البدن لصومري كل البدن لصومري ومريه مركا بسلاده مركا صابح لليه وصابح صابح صابح داد بدن باهاري منافقين تدوري سيئة ميلها سيهاية داد بدن ومسلمين هواي هارين لكن صدحنن يا سيجار بري جدا باللوج دم ييو سورة آخر كذا ينوجو من دون وثبوك مركا هلا بحال عليه هاي والله بحاي ماشي بالله تجي تقال ما دعين مركا قال لي وحاي أقعدين اللي هو شو دولي وعي عبسدين قال لي مركا تقال كان هذا لقى هلا ياي واقع إلا تنفروا هداد به وينه وأنا عام هدي معنوه إلا تنفروا هداد به وينه يعذبكم وإذن عذابي الله عذابا عذاب أليما مؤلما وحنوشية ويستبدل وحكم بدلي قوما قوم غيركم غير كنا يوزكم بدلي ولا تضروه كد بميسان شيئا وحي ربها تكد بميسان والله الله سبحانه وتعالى على كل شيء شيء لا ككل قدير ككروي إلا تنسروه نبي الله محمد هداد وقرقاري ويدان فقد نصره الله الله ري وقرقاري إذ وقت أخرجه أي بحيان الذين كوي كفروا قالوا بي ثانية اثنين لبا متكم إذا حالوي هاي إذ وقت هما اللبضود في الغار قدك أي كتنين إذ وقت يقول أكوير النبي لساحب ساحب كيسي أبو بكر صديق لا تحزن همرغوني إن الله ألا معنا معنا وي همرغوني مركي قال ذو أي اسكد ديه نبي الله محمد سبق وخب حبي لها يو قعنتين تقلتين كما بعنين دارو ندو مركي لغوتها شدي وويلشي سيفاه لأسو ديبي ونبي قولي بشهر تيسي لمن نبي قواك كبحي أبو بكر صديق بي إسرائيل غار الثور بي قالين غار الثور قلت غار الثور لأنه كان مكتقني غار الثور بي ويدين يوم وحفرتنا وفي قوان ويني مالك وميلان قال له أقواني قلت بي قالين مالك ساوحا دوش إسكاق إسكاق وحايسي عارو عارو يا دوش إسكاق ذاتي باشن قول لي دي اللي لان أكون بي ميلها ديغاتي ويصويا عين مالك ويمادين أبو بكر صديق با مركا النبي إسوغو أو عبسانايا يا رسول الله هدي هوسي نوسو يرنوري لها إيه ولا وين أركي لها يقول مركا سول الله تحزن إن الله معنا ما ظنك يا أبا بكر إثنان ثالثهما الله بكير لبا كصدحي يا أليهي ما هي كلتها يقول ميل قدن إنتو لكتي سساء قليا يو أبو بكر صديق وحباقنين أدو صدح بين مركا ميشي كتيرينو ويلينا أبو بكر صديق أري يميلها جنش رعانه وجنش ره نن أي سهان وقاتم بيبحان ويحكد علها وكذا يجده وكان نده لكو جاري أضوي داري تاس إلا تنسروه حداد أجر جاري وإذا النبي الله محمد فقد نصره الله الله بأجر جاري إذ وقت يعني هرا لو أجر جاري ماشي جواب تبا ماشي كم قن حداد أجر جاري وإذا ولو أجر جاري الله بأجر جاري محيي له هرا يقول أجر جاري جواب تبا أنت أقو أن مر إلا تنسروه هداد قرقاري ويدان فقد نصره الله الله بأو قرقاري إذ وقت أخرجه أي بحيان الذين كوي كفروا قالوا بي ثانية اثنين اللبا متكم إذا حالوا إذ وقت هما اللبضوضو في الغار قدك أي كتيرين إذ وقت يقول أكوري لساحبي ساحبكي لا تحزنها مرقون إن الله معنا شيعانا أبو بكر صديق عيدي سي العندي سي دين تكسو قلا وعيق دينه يقانين أنو وان أركي تلفيتي ما كده وده سكال أمارني يقول صلاة كنا يقو اللهم لعن على أبي بكر اللهم نعم على كذا يكتو كنا وأحد ككلية واحد صحابي هو مجد عيسى لغوش يقول زيد بن حارث باتشرة وصورة أحزاب هذا سعد أبو بكر صديق ما يسأل لغوش يقول صاحبه هذا اللي شيء هو أبو بكر صديق ثانية اثنين اللي بدوا أبو بكر صديق هما اللي بدوا اللي شيء أبو صديق ما كتير في عاد مركب حي كلها ما شيء مريا الله أكبر إذ وقت بيا هيد وقت قاسي يقول وكير النبي يقول لصاحبه لا تحزن إن الله معنا الله معنا وين ما ظنك اثنان ثالثهما الله فأنزل الله الله بسودجي سكينة وحس الكيسي عليه على أبي بكر يعليه على النبي مركا نبي قال لفتيسة
هدي قلق كم مغرين يونا نحسنان بقلق كم مغرين مركز ضميرك وحيد هذين أبو بكر بلوع علينا استجى إلى نحسناي ونحسناي إلى حصل كي بوسود دكتي وود دقي وعفسيدي بأكب عليهم ضميرك أبو بكر بلوع علينا فأنزل الله ألا سودجي سكينة وحصل كيس الدجنانتي عليه على أبو بكر وأيده ألا وحقد كي النبي الله محمد بجنود جنود لم تروها إذنك وإذا نركين ملائكتي وين وعار عاردي وين أيده حكاتك بجنود جندياله لم تروها إذا نركين وجعل الله حكي لي كلمة الذين كوي كلمة ذو كفروا قالوا لي السفلاتي هوس تشغي أي تشهدين والنبي الله محمد أن دل يرهدين ودينتو هلكها كتشوك ستا أي يرهدين way baabade meel hoose noqoto kelimadoodi wajaala wuxuu alla ka yeelay kelimada ladina ku yi kelimadooda ka faru gaalobay ashfla tii hooseysay oo dhacday wa kelimatu allah ilahi kelimadii sunahiyal culiya tasarawe wa min tasar way hirgashay nabigu marku madiina tagay salli islaama la helay dhilac walba wakiil loogu duulay waxa nabiga la waydiyay qof wuxuu u dagaalamay xamiyo yaani hanaan qof wuxuu dagaalamay hal lagu arko qof geesinimo keeba alla dirtiya qofka u dagaalamay la takuuna kalimatullahi hiya al-ulya kaan ba mujahidan waxaan kala odhan iska da wa kalimatullahi alla kalimadiisu hiya iyada al-ulya sarreysa wallahu allana subhanahu wa ta'ala azizun ki qaliba wa yul'id kadaba hadd kareen hakeemun aw falsan bi 'izzatihi wa hikmatihi يو الله سبحانه وتعالى نبي الله محمد هي الدين تيسي يكوهر غالين وإله هذا ميل والبقى دونك كميدة أي وشوكتا والله سبحانه وتعالى